سرکرده مسده یعنی مجلس سوریه دموکراتیکو دهمان دمه ده اندام کمیته آماده کار یا کنگره نتویا سوری کردیه لسوریه سکرتری پارتی نور نصرالدین ابراهیم هرگلین جوینا دناورا مسده حسده و ریوبریا خسر ده جرودا ورا اشکره کرن مدو جوارا برفرهی بحثا انجام نوی جوینه کرن یک جه انجام نوی جوینه چه بود مثلا مدو جوارا بحث کرد که حسده یعنی هیزن سوریه دموکراتیک آماده تفلی ارتش سوریه ببر لی تایبتمندی خواه بپاریز هر وها مظلوم عبدی جی سروک سوریه احمد شاه دعوتی روجاوای کردستان کربو و گوته بو او دمک نزیک ده بچه شامه هربش جنابرا مسادا فسادا ریوبریا خسر چه بود سر گره کجاره گرم سکنی یک جه پیش روژا هزا فساده و دوامین سر جارا شرقان دیانی ایش در بی سوری و جبو پیروزباهیا برز شرع و دعوت ناماوی و وری دغری بریا خسر جبو بيرك يجي حتى انها تطلع مستعمدا تناقض بريا خسر مصادقه صدج شينويه لأرض مجاريها ومجاري المفتقوي من دناب آلية ما وآلية رياضية نوية شعالية دويتشيبن بسبب الاشتيار بريز الشرع في آلية شواء تشتيها وبين المفتقوين دناب هردو آلياتا حتى نهار نشتن شينوية وأمد بينن وأرج تايبت مديا هزا قصدي باراسته قرتيجهن داعش وكان بيوي جيوي يكج مجارب ورأيا بشتي يا أمبيج يا محلي يا خجي يا نخبي سياسي وين تقدر جيبي استعمال جبوبيك أم بينن كو يعني مخاطب تانستاندنا للسر دوزا كرد وجبو ننافندية سوريا جبو تأمين ما في ملة الكرد دستوريا سوريا بيشارج ده أذ مجاريها تايبة بو أو شهداء كردية هربش شيربي دناب بارتين نكا وأنا كسا وحمو بارتين جدر بيويجي وأم بينوي مناسبة أذ مجارة هاي سياسي جو جار سرطنا في سبيل الكرد ومخاطب آلية السياسي جواكي وكسائتين سرخة ريفابريا خسر و جبوه كيجي يعني قصدا هو مخاطب آلية الأشكالي وركالينا جارين وبردائن ريفابريا خسر شقوة ريفابريا خسر مخاطب ريفابريا نو شامي يا بريز أحمد شرع وغالي